السلام علیکم۔ بھائی جان، اڄ پاݨی لائے ودے ہیں، رڑھ کوں ݙیہدے پئو۔ تے ݙو وکڑیاں، ہک تھی ڳئی ہے تے ہک کوں ہݨ لاوݨے۔ اللہ کرے پورا تھیوے سہی۔ ہمسائے ہن یار، سولر رکھی پن، آہدن بس میں اڄ پلا گھنو، ہمت کرو نا، سویرے کائے نہ ݙیسوں۔ بس ہݨ ہمت کروں، انشاءاللہ تھی ویسی۔ بھائی جان، پاݨی کتنا ضروری ہے ہر جاندار واسطے۔ ݙیکھو ہݨ تساں، جتھے پاݨی پڄے نا اے تائیں، اتھاں بہترین فصل ہے۔ اڳوں آؤ پر جتھاں پاݨی نہیں پڄا، اتھاں کشے وی کائے نہیں۔ اتنا ضروری ہے ہر چیز واسطے پاݨی۔ سبحان اللہ۔ تے بھائی جان، میں جیڑھا نا اتھے اڄ آ ڳیاں سیر کرݨ، ماشاءاللہ ݙیہدے پئو کتنا اتھاں فصلات ہن، فصل وغیرہ رادھی پئی ہے، ٹھیک ہے۔ اے ݙیکھو، اگر میں تہاکوں ݙکھال سڳنا ہے ٹالھی، ایندے اتے گدا اینجھے ݙیمبھو ہن نا، ݙیمبھو، پتہ نہیں تہاݙی زبان ہے کیا آہدن، کھندے ہن زور دا، ایویں ٻہوں وݙی یعنی انہاں دی کھکھر ہئی۔ ولا کہیں طریقے بھا لائے نے سریں کوں، ݙیمبھو شودے سڑ ڳئن یا نکل ڳئن، ختم، ہݨ کائے نہیں۔ ٹھیک ہے، باقی تساں ݙیہدے پئو نے، اے سارے نرے دے نرے جنگل ہن، ݙیہدے پئو جنگل او تائیں، ولے تائیں کوئی دا 8، 10 مربع جیڑھا ہے نا رقبہ ہے، اوندے چوں 5، 6 مربع میݙے اندازے جنگلات ہن، سارے جنگل ہن۔ اتھاں جیڑھا ہے نا مال وغیرہ چردے، اوندے بعد جیڑھے تساں سر شر ݙیہدے پئو نا چھوٹے، ایندے اتے جیڑھا ہے نا اپݨا کپیندے ہیں، اساݙے دیہاتی گھریں وغیرہ دے کم آندن۔ یعنی گھریں دی اتلی چھت دے اتے سٹیندے ہیں۔ اوندے بعد ایݙو اگر تہاکوں میں ݙکھال سڳاں نا، اے بالکل سارے جیڑھا ہے نا فصلاں ہی فصلاں ہن۔ ماشاءاللہ ماحول بݨیا پئے۔ اے فصلاں ہن، اوندے بعد اوندے جیڑھا نا پرو جیڑھا نا اوݙے گھر ہن۔ ایݙے جیڑھا ہے نا کوارٹر وغیرہ ہے، ٹھیک ہے۔ باقی اے تساں فصل ݙیہدے پئو، ماشاءاللہ ایکوں اگر تہاکوں میں ݙکھال سڳنا، ایکوں کھاد ہی چھٹی پئی ہے، ٹھیک ہے۔ خوبصورت ماحول ہے ماشاءاللہ۔ اڄ میں آیا سیر کرݨ، میں آکھیا میں اپݨی سیر وی کر گھناں اور ایندے نال نال جیڑھا ہے نا تہاݙے نال وی خوبصورت منظر جیڑھا نا شیئر کر گھناں، اپݨے ولاگ وچ شامل کر گھناں۔ ݙسیسو اے ویڈیو کیویں وے اور اڳوں تے اساں کیڑھی ٹائپ the video بݨاؤں۔ جنگل اچ منگل۔ اے ݙیہدے پئو، ایݙے بالکل ماشاءاللہ بہترین ماحول ہے، فصلاں تھیاں پن۔ اوندے ایݙو ݙیکھ گھنو، سارا، ٻہوں سارا علاقہ جنگل ہے، سارا ویران ہے۔ تے ݙیکھ گھنو جنگل اچ منگل تھیا کھڑے۔ ویسے اے محاورہ ہے، ایکوں حقیقت نہ گھنو، کیونکہ حقیقت اگر گھنسو نا، ول جنگل وچ ہی منگل تھیوݨے، اے عام ڳالھ ہے۔ کیونکہ اگر تساں جنگل وچ جوسو نا، ولا ہی منگل دا ݙینہوار آوݨے۔ اے تساں ہری بھری فصل ݙیہدے پئو ماشاءاللہ۔ اوندے بعد جیڑھا ہے نا ایݙو اے سارا جنگل ہے۔ اے زمین وی پہلے اوں جنگل دا حصہ ہئی۔ ایندے اتے کافی محنت کیتی ڳئی، محنت دے بعد جیڑھا نا ہل ماریا ڳئے، بہترین ماحول کر کے نا اتھاں فصل لادی ڳئی۔ کیا ہے محنت؟ ات واسطے یار تساں وی کل کنے نہیں بلکہ اڄ کنے کہیں نہ کہیں فیلڈ اچ محنت شروع کر ݙیو، اچھی فیلڈ اچ۔ انشاءاللہ اللہ تعالیٰ تہاکوں اوندی ترقی ݙیسی، تہاکوں بھرپور جیڑھا ہے نا سپورٹ ملسی اوندے اچ۔